السلام علیکم میرے پیارے دوست، امید کرینداں سارے ٹھیک ہوسو تے اللہ پاک تہاݙے ہتھاں کوں سلامت کرے۔ تساں لائک اور شیئر کر ݙیو تے فالو کر ݙیو، جیڑھے ساتھی میرے چینل کوں فالو نہیں کیتا۔ تاں اڄ تہاکوں ہک ایجھا عظیم شخصیت ملیندے ہیں جو اوندا جیڑھی تعریف ہے نا، سونے دے لفظاں نال لکھی ونڄے، او سونے دے لفظ وی ٻہوں گھٹ ہن۔ تاں اللہ پاک اوندے درجے بلند کرے، اللہ پاک کوں کعبہ بیت اللہ مدینہ منورہ دی زیارت فرماوے، تاں اوندے رزق مال وچ اللہ پاک برکت گھتے۔ او کیڑھا عظیم شخص ہے، تاں انشاءاللہ اوندے ڈیرے تے ویندے ہیں، اونکوں تاں اوندا ڈیرہ ݙکھیندے ہیں۔ ݙیکھاں او کیجھا بندہ ہے جیڑھا 8-9 مہینے گٹے تے وی محنت کیتی ہے۔ ہݨ تقریباً 8-9 مہینے تھی ڳئے، نہر وی چلدی پئی ہے، اوندے اتے وی محنت ہر ٹائم کریندے۔ تاں اوندا ڈیرہ اڄ تہاکوں ݙکھیندے ہیں۔ ݙیکھاں کیجھا بندہ ہے یار جیڑھا اتنا وݙی محنت کریندے۔ تاں اڄ تہاکوں اوندا ڈیرہ ݙکھیندے ہیں۔ ݙیکھاں او سردار ہے، خان ہے، کوئی رئیس ہے، کوئی ٻہوں وݙا تاجر ہے۔ اساں انشاءاللہ اوندے ڈیرے تے پہنچ کے تہاکوں سارا اوندا ڈیرے دا وزٹ کریسوں۔ تاں ایہا مہربانی کیتی کرو، اے گرمی، سردی، ݙوپہر، کاں دی اکھ نکدی ہے، تساں آپ ڄاݨدے وے۔ تاں اے علاقے دے گرمیاں، تاں انشاءاللہ اوندے ڈیرے دے نزدیک پہنچ چکے ہیں۔ تے اے اوندا ڈیرہ ہے سامݨے، تے اوندے باغات ہن۔ تے انشاءاللہ اے اوندے ڈیرے دے تہاکوں سارا وزٹ کرویندے ہیں۔ ݙیکھو کیجھا بندہ ہے جیڑھا اتنی وݙی شخصیت رکھدے تے چشمہ رائٹ بینک کنال تے گٹے تے وی محنت کریندا رہے، اوندے گھر ٻار کول روٹی ویندی رہی ہے، سارے خرچے کریندا رہے۔ تے اڄ اوکوں مل کے تہاکوں بل Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our السلام علیکم حاجی صاحب۔ خیریت ہے؟ اچھا، کہ حاجی صاحب دا ڈیرہ ݙیکھاؤں۔ خیریت ہے؟ اچھا، ہݨ چکر نہیں پائے خیر۔ اساں ابڑ غتی اوندے کول پہنچے ہیں، کہیں قسم دی پہلے کال نہیں سے کیتی جو حاجی صاحب ساݙے واسطے روٹی پکا۔ او ڳئے گھر دو روٹی دو تے میݙا دل آ ڳیا جو اوندا علاقہ ݙیکھاؤں، اوندے باغات ݙیکھاؤں، اوندے جانور ݙیکھاؤں۔ او کتنی وݙی شخصیت دا مالک ہے صاحب۔ اے اوندے ٻہوں زیادہ رقبے ہن۔ اوں آکھے میݙا 13 نمبر ڈسٹرکٹ تے ہے، 14 تے ہے، 12 تے ہے، 15 تے وی ہے تے 16 تے وی رقبہ ہے۔ ماشاءاللہ، اللہ پاک ایجھیں لوکاں کوں وت ݙیندا وی اتنا زیادہ ہے۔ تاں اوکوں شوق گھوڑیاں دا ہی ہے۔ تے اے اوندی گھوڑی کھڑی ہے تے ٻئے پرلے پاسوں اوندا گھوڑا کھڑے، پکھے وی گھوڑے تے لڳے کھڑن۔ اے ہن اوندے باغ، اوندے ڈیرے دے سامݨے۔ تاں ٻہوں اساں جو اوندیاں تعریفاں کروں، اللہ پاک اوکوں ایندا بدلہ ݙیوے۔ تاں اوں چشمہ رائٹ بینک کنال کوں پورا سنبھالے۔ تاں ݙیکھو سادہ نظام، کہیں قسم دا ٹیپ ٹاپ کونا۔ تاں اے سب اوندے سپرے آلے مشیناں وغیرہ۔ تاں اے اوندا ڈالا ہی کھڑے تھیا تے اوندے ٹریکٹر کھڑن۔ تاں ایں پاسوں ایں پاسوں ٹریکٹر کھڑن، ٹرالیاں کھڑن۔ تاں اے جیڑھی کار تے اسیں ملک عنایت اللہ ڈومرے دی ہے۔ تاں ایندے کول اسپیشل اڄ آئے ہیں جو بھئی چشمہ رائٹ بینک کنال تے اوندی تساں سادگی ݙیکھو، چاولی چپل۔ اے اوندا بھرا ٻیٹھے تھیا، ٻئے اوندے ڄٹ ٻیٹھن۔ تاں بڑے نہایت صحیح طریقے نال، سادگی نال او زندگی گزریندے۔ تاں اوں ݙیکھو تساں کتنا وݙا زمیندار، واہ میرے مالکا، ساݙے کول 10 کنالاں آ ونڄن تاں اساں اپݨی شکل ہی تبدیل کر ݙیندے، کاٹن لا ݙیندے۔ تاں اساں گݙیاں گھن گھندے ہیں، اساں پروٹوکول ہوندن۔ اچھا، ہݨ اے اوندے ڈیرے دا چکر تہاکوں لواواں چا، تاں اے سارا اوندے ڈیرے، اے اوندا ڈیرہ ہے، کمرے ہن۔ تاں اے ݙیکھو کمرے سادے سودے، ݙیکھ گھنو اندر ݙیکھو کمرے اچ کش کھڑی ہے، تاں اے ݙیہدے ہیں کمرے دے وچ۔ ماشاءاللہ، اتھاں بجلی وی ہے۔ ݙیکھ صاحب، اتھاں فریج کھڑے، ݙیکھاں ہتھ لاؤں چا متاں خفا تھی ونڄے، ݙردے ہیں۔ تاں ماشاءاللہ، اے ہے ایندا فریج، بوتلاں پئن ٹھڈیاں پاݨی پیوݨ واسطے، تے اے مہماناں واسطے پئن تیاں۔ تاں اے ہے اوندا ڈیرہ۔ ٻیا ݙیکھاں کمرہ کھولوں، ݙیکھاں ایندے اچ کش پئی۔ ماشاءاللہ، اے ݙیکھ صاحب، اتھاں پیٹی پئی ہے، کوئی سامان ہے، کوئی مزدور وغیرہ دا سامان ہوندا ہوسی، ٹی وی وی پئی ہے اتھے۔ تاں اے اتے ماڑی ہے، تے ماڑی تے نہیں ویندے، کوئی پتہ کوئی بے پردی متاں تھی ونڄے۔ تاں اے تہاکوں اساں اوندا ڈیرہ ݙکھا کے تے اوندے بعد انشاءاللہ ہݨ او روانہ تھی ڳئن تے میں انہاں دا موٹر سائیکل چا کے تے انہاں دے پچھوں۔ اے صاحب انہاں دا علاقہ ہی نے روہڑا، ٹھیک ہے۔ کہیں زمانے سݨدے ہووے تاں اسلم روہڑے والا ایں شہر دے نال، انہاں دے شہر دے وچ رہوݨ والا بندہ ہئی۔ تے اے ٻہوں وݙا رقبہ ہے۔ تاں او ہک اپݨے ناں دا ہئی، اے وت ایندا اپݨا ناں ہے۔ اللہ پاک ایکوں خوش رکھے، اللہ پاک ایندی زندگی اچ برکت گھتے۔ تاں اے صاحب ایندے ڈیرے تے ملک عنایت اللہ ڈومرائی کوں چا کے تے ولا ویندے پن چشمہ رائٹ بینک کنال تے، تے میں انہاں دے پچھوں۔ اے چشمہ رائٹ بینک کنال تے کیوں ویندے پن، ونڄ کے تہاکوں ݙسیندے ہیں بھئی کیڑھی وجہ کول چشمہ رائٹ بینک کنال تے ویندے پن۔ تاں اے ڈرین ہے، ڈرین دے وچوں گزر کے اڳے پرلے پاسوں رستہ ہے، ولا اے نوں ݙوجھے پاسوں رستہ ویندا پئے۔ تاں جناب عالی، اے روہڑے دا شہر ہے، تاں اے روہڑے، اے لنڈے والے روڈ دے نزدیک پہنچدے ہیں، اے سارا رقبہ ایندا آندا پئے۔ تے ٻہوں وݙا رقبہ ہے، ہزاراں کنالاں ہن۔ میں پچھا ہے، میں کہیا صاحب، اوں آکھے میݙے 13 نمبر تے وی ہے، 12 نمبر تے وی ہے پتر، 15 نمبر تے وی ہے، 16 نمبر ڈسٹرکٹ تے وی میݙی رقبہ ہے۔ شکر جتنا رب دا کراں اتنا کم ہے۔ تے اے آ ڳئے لنڈے والے روڈ تے، تے اے اڳوں ویندی پئی ٹوڈی، تے پچھوں اساں اوندے لڳے ویندے ہیں۔ تے انشاءاللہ اے چشمہ رائٹ بینک کنال تے ونڄ کے تہاکوں چشمہ رائٹ بینک کنال دی معلومات ݙیندے ہیں، ݙیکھاں چشمہ رائٹ بینک کیا پوزیشن ہے۔ تاں اڳے اوں ݙیہاڑ آئے ہاسے تاں اے صاحب لنڈا اڈا پہنچ ڳئے ہیں۔ تاں کافی وچ وچالے وقفہ ہوندے، تے وقفے دی وجہ کول بندہ زیادہ نہیں ایہو کریندا، جتنی لمبی ویڈیو تھی ونڄے، کوئی ݙیہدے یا نہیں ݙیہدا۔ ملک ڳیا ہئی۔ سارے ڳئے ودے نے۔ بابا، بس، بابا، ہلکا۔ ساکوں روٹی کھوائی ہے، اوندے بعد بوتل پیتی سے، بوتل پی کے پہنچ ڳئے چشمہ رائٹ بینک کنال۔ چشمہ رائٹ بینک کنال۔ انشاءاللہ اے جمعے ہیڈ تک پہنچݨ والے ہیں، تے جمعے ہیڈ the تہاکوں سارا وزٹ کرویندے ہیں۔ جمعے ہیڈ تے پاݨی دی کیا پوزیشن ہے؟ صاحب اے چشمہ رائٹ بینک کنال جمعہ ہیڈ آ ڳئے۔ اے جمعہ ہیڈ دا تہاکوں سارا وزٹ کرا کے، جمعہ ہیڈ ایں ٹائم تاں فل تھیا کھڑے۔ جمعہ ہیڈ۔ جمعہ ہیڈ دی لائن برابر ویندی پئی ہے۔ انشاءاللہ اے جمعہ ہیڈ دے اڳوں جیڑھا سیب والے ادھا بݨیا پیا تے ادھا سیب دا ہے۔ اوندے بعد اے ویندے پئے اللہ دے حکم نال سیفل جیڑھا حیات والا کے اوندے تے ویندے اللہ دے حکم نال۔ اے شمیر والی پل ہے تے گدڑاں والی گنڈی تے وی ویندی ہے۔ اے صاحب 14 نمبر ڈسٹرکٹ ہے۔ 14 جیویں دریا۔ ساݙے تاں نہر ہی۔ اللہ نظر نہ لاونے۔ اے صاحب ایں ٹائم ݙیکھ سڳدے وے، انہاں کول اڳوں پہنچ ڳیاں تے اے آندی پئی انہاں دی گݙی۔ تے گݙی آ کے تے اتھاں آ کے کیا کریندن، ݙیکھاں انہاں دے کول معلومات کریندے ہیں، وت ݙیکھاں ملسوں ہک ٻئے نال۔ تے اے لاندے پن۔ کتھاں روݨ پئی پئی ہے؟ او بھریا، خیر، کیا خیر، کیا خیر، کیا خیر۔ بند کوٹھا تیکوں مل ڳئی تاں تمبو۔ بند کوٹھے کول آ جاساں۔ کیوں؟ بس۔ تھکے ٻیٹھے؟ تھک ڳئے ہیں۔ گرمی ہے تاں۔ آندے نہ ہوا تے رکھے کیوں ٻیٹھن؟ اور سچ سے یار، روڈ پہ کھڑی ودن، تے تساں تنخواہ لان دی گھندے ٻیٹھے وے۔ نمبر ملا ملا نہ ملدا۔ اے ݙیکھاں اپݨی گپ شپ لیندے پن تے میں روہݨ والی جاہ تے وینداں، ݙیکھاں روہݨ والی جاہ تے کیا پوزیشن ہے۔ تاں ایسے ایں جاہ تے روہݨ پوندی رہندی ہے، او پرلے پاسوں آندی ہے تے ایں پاسوں اے پاݨی اتھاں آندا رہندے۔ الحمدللہ کلیئر کھڑی ہے، کہیں قسم دی روہݨ کونی۔ ترسلا کرو زمیندارو۔ تے اے میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال، اے پہلے اتھوں اٹھیندے ہن چوکیداراں کوں، بھئی اساں ہݨ ہر ویلے پھڑدے تاں نئیں۔ وت کافی دوستاں آکھیا اساں انشاءاللہ تہاݙے نال مدد کریسوں۔ خالد خان استرانا ہے، کڑی شمزئی دا، ولد حیات خان ہے، ٻیا اوندے نال فضل خان استرانا ہے، او کڑی شمزئی دا، اے رمک دے راہوݨ والے۔ انہاں آکھیا حاجی صاحب تے عنایت اللہ ملک، تساں مقصد ہے بندے تاں ٻٹھا ٻلہاؤ، پتہ نہ لڳسی جو کہیں ٹائم نہر لیک تھی ونڄے، قطرے تاں دستی اساں پہنچ ویندے ہیں، تساں پہنچ ویندے وے تاں انشاءاللہ اے بندے ایں وجہ کوں ݙو ترائے مہینے مزید ٻہہ ڳئے۔ تاں اے مزید ٻہسن، اتھاں 3 مہینے ٻاہون، 2 مہینے ٻاہون، تاں اے لوک حاجی علم شیر تے اے ساتھی پہلے ساری مدد کریندے رہن۔ ہݨ انہاں ساتھیاں ہی آکھے بھئی اساں تہاݙے نال مدد کریندے ہیں اور کریسن، ٹھیک ہے۔ اے میکوں پتہ کونی کتنی مدد کریندے پن، کتنی نہیں۔ او جون ہے نا، جون دی وجہ کول۔ اٹھا جلوں، بولے ہیں جلوں۔ اپݨا دیش رشید، اپݨے بندہ اپݨا دیش۔